وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، میرا نبی خبیث شیاں تساݙے واسطے حرام کرݨا ہے۔ بھلا سݨاؤ، دھواں پاک ہے یا خبیث ہے؟ ہاں، الدخان خبیث، دھواں جو ہے، ایہو خبیث ہے۔ میں ہک حدیث پئی ݙٹھی ہے، سݨاواں، سݨاواں۔ ہݨ ایں حدیث دے واسطے محدث کلام کیتا ہے، کہیں آکھیا تے ایہا موضوع ہے، جڑتو ہے، کہیں آکھیا ایہا حدیث ضعیف ہے، پر حدیث تے کتابیں وچ موجود ہے، حدیث موجود ہے کتابیں وچ۔ میں پڑھ سݨانداں، جیکے سگریٹ پیوݨ والے ہو نا، تھوڑا دھیان کیتا ہوئے، میری ڳالھ سݨو، حدیث سݨو۔ میرا سوہݨا نبی پیا فرمیندے، من شرب الدخان فکأنما یشرب دم الانبیاء، جو دھواں پیوے، او ڄݨ نبییں دا رت پیندا پیا۔ ایہو نبییں دا، اللہ دے نبییں دا، اللہ دے رسولیں دا رت پیا پیندا۔ ہاں؟ مرݨ جیڑھی ڳالھ ہے جو نبییں دا رت پیے، ایہا کا سٹھی ڳالھ ہے؟ ایہا کا چنڳی ڳالھ ہے؟ آکھے سئیں بس عادت تھی ڳئی ہے، نہیں چھوڑ سڳدا، مغز کوں چکر پئے آندے ہن۔ ایہ سب شیطان دا ناٹک ہے تیݙے نال۔ چھوڑ، میں نہیں پیندا، میں مر ڳیا؟ اے فقیر توں پیندیں؟ اے نہیں پیندا، اے جیڑھا ٻیٹھا ہے، توں پیندیں؟ اے جیڑھا ٻیٹھا ہے، اے جیکے اسٹیج تے ٻیٹھے ہن، جیکے نہ پیندے ہن، اوہ مر ڳئے ہن؟ تساں مر ویسو، کجھ نہ تھیسی۔ جے توں سگریٹ چھڈݨ نال مر ونڄیں، تیرا خون بہا میں بھر لیساں۔ 3 لکھ ہے خون بہا، 3 لکھ میں اڄ ہی چیک لکھ ݙیندا تیکوں۔ جے توں مر ڳئیں نا، خون تیرا میرے متھوں۔ نہ مرسیں۔ اے سگریٹ چھوڑ، اے بریاں عادتاں چھوڑ، میرے سوہݨے نبی دا نالا گھنیں ایں زبان نال۔ اللہ دا نالا گھنیں، میرے سوہݨے نبی تے درود سلام پڑھیں ایں زبان نال۔ وری ایں وات کوں تماک نال بدبودار گندا بݨائی ٻیٹھیں۔ او ادا، ایہا ڳالھ ٹھاندی کونی۔ جے میرے نبی دا سچا عاشق ہیں تاں اڄ وعدہ کر، سگریٹ ٹوٹے ٹوٹے بھڄ سٹ۔